بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ تے اڄ دا ولاگ کرینے آں شروع۔ تے ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ تے اڄ ساݙے گاؤں دے وچ ٻہوں خوبصورت موسم بݨا کھڑے۔ کل دی بارش شروع تھئی ہے تے بارش ہݨ کھڑی ہے، ہݨ ایویں تھولی تھولی ایویں ہے سہی، کئی کئی کݨی ڈھاندی کھڑی ہے، ٹھڈی ٹھڈی ہوا چلدی کھڑی ہے۔ تے اساں گھر توں ٻاہر ودے ہاں تے اتھوں دا تہاکوں نظارہ ݙکھینے آں، ماحول ݙکھینے آں، بڑا ہی خوبصورت ماحول ہے۔ تے ساݙے نال نال رہسو۔ ݙیکھ سڳدے وے بادل ودن فی الحال، بڑا ہی مزے دا ماحول بݨا کھڑے۔ اے سامݨے پہاڑ ہے، اے اتھوں کول تاں قریب ݙسدا پئے تے لڳا ونڄ لے اس تک ونڄ تاں ٻہوں دور ہے۔ میݙے نال اے ملویر ودے، اے بھݨیجا ودے، ہتھ لاؤ، ہتھ لا شیف۔ اساں ویندے پئے وݙی نہر تے، دریا ہے اتھاں۔ سامݨے ݙیکھو کبوتر اݙدے ویندے۔ اے ساݙے شہر دا ہک چھوہر کھڑے، ریت لݙیندا کھڑے۔ اوئے، اے کریندا کھڑا ہے؟ ہیں؟ کتھے نے؟ اے ریت بھریندا پئے، بارش تھئی ہے نا تے ماہل رکھی پئے نو، چکڑ تھی ڳیو اس کیتے۔ تساں ݙیکھ سڳدے ہو کتنا خوبصورت سین ہے، بڑا مزہ آندا پئے۔ ݙیکھ سڳدے ہو سامݨے پہاڑ کتنا خوبصورت لڳدا کھڑے۔ سامݨے ݙیکھ سڳدے ہو کبوتر ٻیٹھے ہن، اپݨی خوراک کھاندے ٻیٹھے ہن۔ سویرے سویرے the time ہے۔ ݙیکھ سڳدے ہو فی الحال بادل ودن، بارش دا امکان ہے، تھی سڳدا ہے بارش لہہ پووے۔ کبوتر ودن ݙیکھو، بڑے پیارے پیارے۔ اساں پہنچ آئے ہیں وݙی نہر تے۔ سامݨے پہاڑ ݙیکھ سڳدے وے۔ اڄ تہاکوں اساں اے نہر ݙکھینے، دریا۔ ݙیکھ سڳدے وے، بڑا تیز پاݨی ہوندا ایندا۔ اڳے دا کوئی ہے، جتھاں نشان نہیں ہے۔ اے آلا ہے۔ اے تاں کوئی۔ آ ڈٹھی پئی ہے۔ تساں دھاندے وے؟ ہیں؟ اے دھاندا ہے۔ ٻہوں وݙی ہے۔ تاں اے جناب نہر ہے، ݙیکھ سڳدے بارش لتھی ہے، روڈ تے پاݨی ہے۔ پرندے ودن۔ اے ݙیکھ سڳدے وے کتنا خوبصورت منظر ہے۔ اڄ اساں تہاکوں چھوٹی جیہی ویڈیو ݙکھائی سے تے موسم اچھا بڑا کھڑا ہے تے اساں آکھیا چھوٹی جیہی ویڈیو بݨا گھنوں۔ تے انشاءاللہ مزید اساں تہاکوں اچھی اچھی ویڈیو ݙکھیسوں راہندے۔ ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تے چینل کوں سبسکرائب کریسو تے لائک کریسو، شیئر کریسو۔ تے وت انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو نال۔ خدا حافظ۔ پاکستان زندہ باد۔